دہشتگرد میں نام بھی کنی کھڑے کہ وہ نرما نا جڑا مشتاق ججو ہے، وہ گناں کنی تے امریکہ تو آیا، پھرنا میں مارے تے آیا وا۔ اس کے بعد جڑا نال نا جڑا افتخار عرف راج ہے، وہ کہنا ماڑے کول بہت پیسہ ہے، تے بھی یاسی، وہ مارے تے دھمکی دینا۔ اور بے شمار بندے نو فی الفور کی گرفتار کیتا جائے، فی الفور گرفتار کیتا 24 گھنٹے۔ مکی بھی وہ دھمکیاں کل نے بہت زیادہ آئی رہی ہیں کہ تو جڑی اپنی زبان بند کری چھوڑ۔ کہ انہاں آخیا کہ جس طرح اساں اے دو بندے مٹھی جنڈ نے مقام پر قتل کیتے، اساں تکی بھی قتل کرساں، مکی آخیا نے۔ لیکن میں آخیا کہ میں نہ گھبرانا۔ مکی آخیا نے کہ تکی ہن تاں اساں اے قتل کیتے، سارا کچھ ہویا۔ انہاں رینجر ساڑے نال ہے، آرمی ساڑے نال ہے، پولیس ساڑے نال ہے، تو اپنی زبان بند کر۔ کیونکہ مکی خود چونکہ خرید چلانا سی پہلے، سو شاید کوئی علم ہوسی۔ مکی اس ویلے 3 ارب اس آفر کیتی سی، میں انکار ہو گیا۔ مکی بھی قتل کرنا چاہنا، میں تساں چینل نی وساطت اگے لانا چودھری یاسین کرپشن ہیرو کی کہ تو آ مکی قتل کر، تو مکی قتل کر، تو جنہاں بندے کی قتل کیتا شاید تو موئے ہوئے قتل کیتے۔ تو جنہاں بندہ قتل کر، میں گلپور نے، میں نال وچ رہنا، اس لیے میں گلپور آیا ہاں۔ میں گلپور نے تاریخی چوک وچ کھڑا ہاں، تو مکی قتل کر۔ تو جڑا مارے او موئے مارے۔ تو کسا کوئی جرم ہے، تسی بھائی سی، میں اگے کوئی بیان دتا سی کہ چڑھوئی کی جڑا میں اگر کسا بدمعاشی کرنے کی کوشش کیتی یا گڑبڑ، میں اس طرح بارے چ آخیا سی، کیونکہ مکی بھی یہ دھمکیاں دینا سی۔ میں سمجھنا، میں انتظامیہ نی مکمل ناکامی ہے، مکمل نااہلی ہے۔ میں جڑا وزیر اعظم پاکستان عمران خان نا، اس کے بعد جڑے علی امین گنڈا پور صاحب، میں انہاں کا یہ مطالبہ کرنا کہ اس چورا کی جڑا تساں جس لے اس ہاؤسنگ سوسائٹی 70 ارب نی کرپشن سی، اس پر تساں اس نال ڈیل کری گھندی، اس کسے کی اتھے پیسے دئی، اتھوں وی نکلی ہے باہر۔ وہ پہلے، اس دی پہلے میں گل بننا چاہنا، میں بڑے شرم اچھنی، فاروق حیدر انہاں کی تحفظ دینے رہے۔ یہ پہلے بھی الیکشن ہاری گئے سی۔ فاروق، یہ ہمیشہ میں ملاپ کری، لوکاں، بڑے بڑے لوکاں کی پیسے دئی۔ میں آرمی چیف جاوید قمر باجوہ کی آنا، میں تے پتہ لگا کہ قمر جاوید باجوہ نال بھی اس اسلام تو آیا۔ کیا جنرل قمر باجوہ صاحب، تساں اس کی سزا قتل کرے نا؟ میں تاں سنیا وہ آنا کہ قمر جاوید باجوہ ماڑا اپنا آدمی ہے، میں جتنے مرضی بندے قتل کراں، میں اسے بھی گل بھی آخی ہے۔ تو کیا جنرل قمر باجوہ صاحب، تساں اس کی لسن دتا قتل کرنے نا؟ تو سید شہزاد ناروی انصاری ہے کھڑا چوک جمی قتل کری چھوڑا ہے۔ میں سمجھنا اس عوام نے حقوق نا میں ہر ویلے تحفظ کرساں، می کوئی عہدہ، می کوئی اقتدار نہیں چاہینا، اس عوام نے حقوق نا تحفظ چاہینا۔ میں 6 سال پہلے انگلینڈ آیا سا، اس ماڑے پر پرچہ کٹے ہوئے سی۔ اشرف شاہ تے، مولانا میں کار ہی نہیں سب ہوتا۔ میں اس کی چیلنج کرنا ہاں کہ تہاڑا دور ختم ہوئی گیا، کرپشن ہیرو چودھری یاسین، تہاڑی جڑی دہشت گردی جڑی تو پھیلانی سی، سنی میں اللہ دی سوائے کسے انسان کول اج نہیں ڈرنا۔